مان جتي تو چيو مان اتي ئي بيٺو آهيان، تڪڙو پيکا کڻي اچ. ها اتي ئي بيٺو آهيان. ها؟ وري سڀاڻي؟ اڄ ئي آسرو ڇڏڻ پوء. تان دماغ خراب ڪري ڏنو آهي منهنجو. تڪڙا پئسا اٿو؟ ها تڪڙا پئسا ڏيو مون کي. ها تڪڙا کڻي آ، مان عزت سان کڻي آيو، مان هتي بيٺو آهيان. ڇا ٿيو آهي رڙي ٿو ڪرين؟ ها تڪڙو کڻي آ، مان هتي بيٺو آهيان، ٽنگن ۾ ساهه نڪري ويو منهنجو. ها جهٽ اچ. رمضان لڳو پيو آ، مئي مون کي روزو آ. گرمي وٺي وئي آ مون کي، تڪڙو اچ. ها ڀئي رهي. اي اسان جي در جي سامهون بيهي تيز ٿا ڳالهايو ڇو؟ موبائل مون کي ڀرائي ڏي. ڏهه موبائل کڻي همراهه کان مان وٺان پيو 60 رپيا، ان 60 رپئي جي ڪري منهنجي آء فون ڀڃي ڇڏي اٿئي. اسان جا ٻار ننڊ پيا آهن، ننڊ مان اٿي پوندا، تيز ٿورو ڳالهائين. مون کي موبائل ڀرائي ڏي، ٻار کي ڇڏ. 60 رپئي جي ڪري موبائل ڀڳي آ مون. ڪٿي آ ڀڳل ڏيکار. ڏسي نه ٿو، هي ڏس هتان هي جير اچي آ ته ٽچ ڪم نٿي ڪري. الائي ڇا ڏسي به ٿي. اڙي با ڌڪ لڳو اٿس نه. هي مون کي موبائل جي ايترا پئسا ڀرائي ڏي ٿو يا مان ماڻهو گهرايان، پوليس گهرايان مان. منهنجي در تي بيهي مون کي ڌمڪيون ڏئين ڇو؟ گهراء، گهراء وڃي، گهراء. ماء پيء کي گهراء وڃي. معنيٰ موبائل نه ٿو ڀرائين؟ نه، نه ڀرائينداسين اسان. ٻار پيا ننڊ. هڪڙو منٽ ڏسان ڪال وڃي ٿي. ڏس هيڏانهن جير اچي آ ته ٽچ ئي نٿي ڪم ڪريس. کليل ته آهي يا ڇا؟ ٽچ ڪم نٿي ڪريس، کليل آهي. مان همراهه کي وٺي ٿو اچان. ها وٺي وٺي وٺي. ڏنڊا پٽائيندو مانء. ڏاٽي مامي کي وٺي آ وڃ. 60 رپئي ڪري موبائل ڀڃرائي اٿن. هيڏي آ هيڏي آ. پئسا ڀري ڏيندو؟ باقي پنهنجي در تي بيهاري اتي چنپا هڻائين داٻا اتي ڄائين. بيهان هتي بيهان مان ڪتو ڪتو ڪري ڇڏايان. داٻا اٿن. وٺي آ مان ڪتو ڪتو انهن کي ڪيان ٿو. ڪال اهڙا آهن ڪت ڪت ڪندا آهن. نوان آيون لڏو ٽرڪ تي پيو آ ٽرڪن تي پيو آ. ٽرڪ تي پيو آ. بابو سلا تي پيو آ.